أرأيت الذي يكذب بالدين. شفت يا محمد ويا أيها المؤمن حالة اللي يكذب بيوم الحساب. فذلك الذي يدع اليتيم. اللي يحقر اليتيم اللي مات باه وخلاه صغير. ولا يحض على طعام المسكين. وما يامرش بإطعام المساكين. فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون. يا ويل اللي يضيع صلاته وما يصليهاش في الوقت وكما أمر الله. الذين هم يراءون. اللي يديروا الخير رياء باش يشوفهم الناس. ويمنعون الماعون. ويبخلوا ما يعطوا ما يسلفوا حتى الحاجات الصغيرة. ما عبدوا الله كما أمر ما أحسنوا للخلق. لما تنشر هذا الفيديو أنت تدعو إلى الله اللي قال ادعو إلى سبيل ربك، وتحسن للعباد وتأمر بالمعروف وتنهى عن المنكر وتبلغ عن النبي صلى الله عليه وسلم اللي قال بلغوا عني ولو آية.